السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على كل حال ومكان وشؤون الحياة. إلهي سبحانه وتعالى أيام هذا بفضل ومن وإحسانه الله سأقول الشيء وخلنا أول أغرب بن أدنى قد يسأل كل قرن محاسح عن محاقل دن محاوس وجوكتي معكم مغنية كما هذه تهي برقي الله هل يسأشلي الله هل يسي دولة نمضو مصعب با مدر بانتم إدباء waa maxay taariikhdaada historigaaga iyo waxaad taageersan tahay ma waxaad tahay nin taageersan hadii ilaahay ku roon yahay al-ittihaad al-islaah al-shabaab dam jadiid ma waxaad tahay nin qabiila haddaa qabiil tahay anigu qabiil baan ahay soo dhawow anigu haddaan qof taageeray weligeyba qabiil baan ku taageeri jiray waxaan ku taageeray waalkay maasaad qabiil waxaan uga soo horjeestay siyaad barra qabiil waxaan ku nacay farmaajo qabiil waxa assurance soomaali ee ahaa ilaahay ka soo koob qabiil laakiin xasan sheekh maxamuud muxuu na baray durbaankii habar gidir xagee ku dambeeyay saaxiibkii sanbalowshe markii hore waxaan ka wada shaqeynaynay 1993-94 United Nation Transport Security Section واني شخصيا ان اسغارني نو صاحبنا هي واني مرحله ترى بدن اينا سو دحمرين واني ان شيكي سجلين انو ير واني شخصيا انا نعبين لكن اسكو علف ماهن اسكو باور شيرنا ماهن وانا كان لي احسن جينا اسكو سمكو بدغانو سيدا اوغيت سمبل شو صاحبكي مرحله واوين بانا سو دحمري xilli ay xaaladiisu ku adkeed anigu haddii ilaahay ku reeyay waa wada joognay xilli oo faraxsan waa joognay iyadoo aan muqdisho wada joognaba waxaan leeyahay good luck good sambarosh laakiin waxaan rabaa inaan u soo noqdo urur la yiraahdo al-ittihaad iyo al-maxkamad ayaa beesha habargidir waxay ka soo wadeen kismaayo waxay keeyeen gurceel laysma weydiin wixii sababay حسن شيخ محمود وحونا باري باشا هبرقير كرسي جيدا إن لا سيكر قال جعل إن لا سيكر رحموين إن لا سيكر أبقال إن لا سيكر حواد لي أنا قلنا وحن أكتاقنا وأن كدقا يما المحان وردن ولا لها هبرقير حسن شيخ محمود لجوغا إن يهين ملوغيال إن يهين دونتي تهريبك دونتي تهريبك ayaan turki ka soo raacay waxa la igu yiri waa doon bir ah waa doon dhisan waa doon kor ka daboolan waxay ku geyn doontaa griiga soo baxa soo fuula soo baxa 12 saac habeennimaana la waday derbiyaana la ka tuuray laf iyo lud annagoo ka jabnaa waa barigii doon bacna la saaray doontaas bacda ayaan horta daba galay waa doonta bacda waa doonta هدي إلي كوروي ها نمكي هابر جيرو حشيخ محمود لجوجي دون تاس بعد مرك حدود اللي قالوا ولد اللعيا سيدا أوجد واحد ربع مرك هوري نفته إذا هي نفتي نبي نكر على الجليو هابر جيرو تي اللي بدر سنة عن هرك عاي الآن لها حسن الشيخ محمود أنت أجر سنة هاي شاي وحن إذا شاقي هذا العيد إنا في بلدك إذا فهمنا عن أم الأيو دو غصو وحو غيب شيء ويقدر دقويسي wax kala maahan weligiis xasan sheekh maxamed kursi uu abgaal ka qaaday qabiil kala ma siin bal kursi uu dadka kale ka qaaday uu abgaal ka siiyaa laakiin xasan sheekh maxamuud horey iyo gadaalba boos uu habargeer ka xoogay na abgaal uu siiyaa kursi uu habargeer ka xoogana abgaal iyo soomaaliya u qaybsaa laakiin weli gabdhihii dabaday ruuxayaan abwaan guure weli waa sii qoslayaa sidoo kale waxaan rabaa inaan dhaho dadka isku si wax u garane dadka isku si wax u dareemine anigu ma qaldani haddaan inaan qaldanta ay haysatidna anigu nin qabiil ahaanahay qabiilnimadaad ugu necab tahay sidaa awgeed haddii degmo lagaa qaaday haa ninkii waxa uu yidhi haddii ilaahay ku roon yahay salsalaaxid jilib loo soo dhaafay waxa uu ku xiga waa taqaanaa gabarey haddii salaaxid jilibkaaga la soo dhaafo waxa ku xiga waa taqaanaa xasan sheekh maxamuud waxaan rabaa inaan dhaho xasanow adigii ciddaaduba waxaad ii soo diraysaan
نكي لديه جري دنيا إتوبيا هذه دنيا هدو إتوبيا هذا محايقة قديشة هدو إسرائيل هذا محايقة قديشة حسنو وحاد كانتي مع المحمود الشيخ شاكر وحان إذين شاقي حسن الشيخ محمود إنو كالاد درعي لابعتن كي نمو هبر قديرتي هدو ودا سعوتي والرب لقوينا نين أركر إنان لارك إلهي بعد كوداسي هبر قديري قبيل نول انت بك غاد ويلا عبتو رحوين غبو ليب انت كغاد هرتي اب قال اوليب انت كغاد قال جعل اوليب انت كغاد هرتي اب قال اوليب انت كغاد وحوليب تا قبيلك هرتي اب قال اوليب دكده انت كغاد لباتن ميل مركو ناي غير حسن الشيخ محمود ساكي وأنا باري وغبتني قلني ماذا يغبتني ولما كان نقارنه برمدا حسن شيخ برمدا ساكي وحوني ليه هاي هاكي كرسيو غدين هرينا ديسمبر يوشا ودي بي سيدوان هذا سيدوان بكاسن غاركي ولي هدي إلهي كرره ما نفهمين كاغا سيدران وحا دنبا دراني إدقيسو وحا ربا ولا ليال هبر جير وال هاليا عيرنا وال هاليا وحا ليا عيرو هورتا والكي انتو ترين اي حسن داهر اوس يا اذن عيرو كسمايان كان نمو وردو مالها تقني تولكي ما هتسالات يا افرتا نمو هاد قنع ستدا يا نمو كان كلاو هبر قدر اتي تلنا يينا برا وان كتقني وحن كود دقال الدورنا ماشي اللي هي هدي اللي هي كوري هدو سمرب هل ارنا مركز ربا خاصة العير على هاليا تولكي عيرو حسن شيخ محمود لو سمرب وحايمت ayadoo nalku ka dansan yahay oo ay baabaasan tahay madaxweyne cadaalad ka yimid axmed ducaale xeef geelle dhuusamare maanta UN ka degaysa waa qurxoontahay waa shidan tahay doorashay u baahan tahay waa federaal hal habaas idii sheegaya dhuusamare insha Allah waxa Sheekh Maxamuud uu baabeynaya dad ka dhicinayeen ma muuqdaan ومن الجيدو هل حبا هذا كربا عيرو مقالة اني واد سنتي قدومينا اذن كاكا قولت ديغان اذن كاكا وحيو باهن تهي مام الله سمعيو دور شوائي هدو والكي ما ساد كو قوليستو قود لكي هدو كو قوليستو غور غور قود لكي هدو كو قوليستو ننكال قود لكي هدو كو قوليستو ادوا قود لكي اس دور شو باهن تهي قيلا اما باهنا سيدا بنتو لان dadk wax isdooranayaana waa inay yihiin dad xisaab yaqaan oo wax ku goobanaya oo madaxweyne iyo ra'iisul wasaare mustaqbalka Soomaaliya ka raba uma jeedin la hadda hal meel aan raba markii aan ku sheego walaaliyaal cayro macal maxamuud iyo sheekh shaakir ururadaas ay kamid yihiin dam jadiid al ittihaad al sunno mid lagu faa'iideeyna lama arko mid walba guri dunsan iyo guri baaba ilmihiisana xildhibaano uga goobta wiilno uguma dhinto waxaan raba markii aan idin sheego عيرو هذا دوس مرّب كديكتان أحمد دعالة جيل لحاف إن أتوب رسان شيخ شاكر إيه مع المحمود غور غور إن أتوب رسان شاكر إيه مع المحمود هرت مقالو حين غنيسا حرولا رهي أو لمد أهدي إلى يكرون يهملها قبورها ولا عبدو وان لوك لا تجيا عير عن الله يا باشا عير ليرا وهدي أقاس لا رهي هدي نغل لا رهي haddii cid wax garta leedahay magaaladaas waxay karaamo ku yeelatay UN ku soo degaya sumcada ku leedahay jiirka loogu dhisaya qiimaha iyo magaca iyo maqaamka ku leedahay maaha in cayir kaliya leeyahay maaha waa in qabiil fiican oo aqyaara ay degan yihiin marka labaadna waa in ay caasimadii kalmad u tahay oo karaamadaasi wadataa tolkay cayirow xaalad ugu waajibay markii madaxweynaha xeef ee waxaan noo geenay aan ka raacnay farmaajo iyo qeyre asagoo gabagabadii cayr ugu qiimaha badnayd markii xamar la yimid ayaana la buriyay xeef waxaa buriyay sheekh shaakir iyo macal maxamuud si naloo mayd garaaco xasan sheekh shaakir iyo macal maxamuud uu nooraba nooga keenay cayr qof wax garta male laakiin xasan ma ogola mawlaca macal nuur in wacaysan looga taliyo ma ogola sidaa awgeed cayr waa qabiil adeerkii macal maxamuudna
ويلشي سي المي سبحي لغو باه دقال نو كومد انتو شيخ شاكر نو ويلو كومد انتو دقال كومد انتاني نفتو دي وحو قبطان دادك عائركا هي كمديهين شخصيا إن لدول ميموغي بلس ميدا ديدان هاوحي تاي إن لكو أغدقو وحلا سيارتو كواسو لغو بربوري هبر قدرت وي بربوريان هبر قدرتي وحينا كدقين نكي اويمد تودبادة نار مريي إحافها إني حوغا العائكا غاتان كدبنا ومقالنا هالكاس اوغفوفو اسو غاري قعوطا وعن ربا ما انت وحاجو غرغر وانين هبر قدرة دل ايا ديگان وليه هاي ترتنو اللو اقوليها وعن الترتماع حيف ان غرغر ان كرسي قال لغو ريجيو ايا انو جوغو وحان ايسو كي وح معنا اسبدل عمالهان بل سو وحان ربا قل مدو لو وذليه هاي عاسمد لو وذليه هاي ومع المعمول الشيخ شاكر اي دادك هابر قيرتا كمديهين او اي سنهين كو هابر قيرتو لغو دولميو حسن واهو با هابر قيرتا هايبين هيا مد هادي عيو كدقيا سيدا اوغيت عيرو مرلبات حسوستا انا اللي ادوكو سمر الدونين حيف اياد بورسين ادوكو ابورين هيا ان دو سمرنب اي مقالا عيرتاي غور غور اني مقالا عيرتاي داكو بورسان عاسمت من نغدون تي اوغادا هدا ايدي شيقيا عاصمت من نقدونتا اوغادا waxay noqdoonta meel caayirku ay arigay geela ku raacdan hawi galmuduna waxay gooba doonta maal maalmaha kamid waxay wada leedahay taas waa talada guud oo aan siinayo anoo ka hadlaya ururada anoo ka hadlay waxaan rabaa inaan u soo noqdo shalay waxaan idin idi hadaa xasuusataan maanta waa idin muqdaan duqsu wuxuu qaybshay weega daadagayse duqsu wuxuu qaybshay weega daadagayse duqo wax kale lama kalifayso وحان شاقي تولو دولو نمدو مدور بانتو مدبا أفريد يدم حيات سالي داد هورت الدولة دي غانو مدور بانتو مدبا ها هورت الدولة دي غانو مدور بانتو مدبا هورت الدولة دي غانو مدور بانتو مدبا وحان رامر كينان دولة ليال دولة دي وحان واغون ساني إنه تدور بانتو مد وليان حسن شيخ محمد سو نوما موسي قول نين نوما موسي مجرو محايا يالي وانيك كليا هدي إلهي كورون يهي نغات ديگاي هدي إلهي كورون يهي معناها مدور بانتو مدبا وحنك ولا دولتي وحنك دقني دولتي وحنك دقني هدي إلهي كورون يهي مد هدي إلهي كورون يهي شنا قلنا قارنو وحن إلي في وحن إلي هدي إلهي كورون يهي دتك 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 دولت روحي دي سادرج وكفشا وحان إلي هدي إلهي كورون يهي أنا ديف يا بورلي وتيفر ما جان تتغن هرت الدولة دي غانو مدربان تمدبا وحان ربع والله بو سياد بر أمام موسى حس شخصوه بقدر أمام موسى سياد بر أمام موسى ومحان غلي جيرا كرسي غان بكا غاد كرسي غان بكا غاد كرسي غان بكا غاد كرسي غان بكا غاد يقولك لو ليب أبقال أياه سواع يقول هبر قدر وحيليهن حسن واد بنيه ومحوك واد بنيه هبر قدر آهي ستا والوع العنا من هبر قدر سواع وحيليه والحسن واد من أبقال سواع وحيليهن حسن أبقالي هبر قدر وحيليه والوع عيسل وصن سفر أمك عابي وعبود وصن أمك عابي ودكدي أربور واسيي وحسن شيخ محمود وحو نقرانيا كوفرت سوامالي ونقرانيا وحسن شيخ محمود قرب كوكوسي تاو عيسلي أبقال مهان وحمي الله كاراني مهانا وحي الله مر بحافظ وكبحنايا هل عبا مرك ربع نادي شو شلو حي دي شي غو هي غرون ان دتك لغا ساري دونو وحان ايدين شيغي انا حلوان ايدين مقنين وحان ربا كاتكا عغار انا مكي دغنا يو هبر غديتا اي كونك قويسا ولا ليال مغالا جوكتان ايدنا ايدن كما ادكا ايدن مرونا دونو رئيس وزارو اوغادين تليها بوليسكو وهدي إلهي كروني وهدي إلهي كروني وانين دارو دا وحالي هذا هدي إلهي كروني هاي أباسقول هدي إلهي كروني هاي سنبلوشن وانين حوار لا وح أبالو عيدين أجي على ملغة بلاهان شخصية شخصيات في عوان نغوكران شخصيات حنو وان نغوكران وح أبالا وإذن أجي على مالكو نك أتليانا إذن كنتم أيا وهو حسن الشيخ محمود وانيكي جيرس كعسماء تقالي حلقي شغل مدهايين ما هي سمبلوش النعبي هي ما لكن نك نلا درسن وحس الشيخ محمود وعن رامر كم ذا هذي شو هو هد هبل قدر يدربان كنا يدك أوجه هي
قبلها تمه قد قدونا يا هبر قدرت دربانك وطمع حسن الشيخ محمود حساب ساك وحكايسان هدي إلهي كورون يا فقي وقدال الاستاجي فري فقي قدال وعيش لي يا أبقال كرامته ودي سمعة ودي وحي نغطي إني ده فقي وقدال الاستاج هل كي مقاليح ولا كلها هاي وهذا مقال جيس كستغرح كدا عايو ولوك العرية انت غرحة كدا عايا انت غرحة كدا عايا ولوك العرية سيدا أوقيت ولا لي الوجمال وعدين لي دغو سو وقيب شو ويقد أدق ويسي هذا ما مدبر ربع حسن الشيخ محمود كو اللي جوغاه وحي قرتين هدو هو يضد أغلا إني عنان هدو ولا شد أغلا إني عنان إني سو حبكا غالون دميركا إني كن نقدان دوفار حسن الشيخ محمود وحكا استأب قالوا أقري وحكا استأب قالوا أغاري وحالي يسو دريا نين لحرين جيرو هبر قيرا وحي يسو دريا سعيديني كورن وحن رامد أنا عيد الشيخ هبر قيري سعيديني اللي بدك يوضا خويسا بلد حاو قيل مدوك هير شبال لي يا جبلان يا كفر قلب بركيت يا اثيوبيا ايو هدي الى يكون روي هي ايو هدي الى يكون روي هي معناها ايا افرن او كستموها بابورتها هبر قدر وحي او ارورتا قرعد يا قال ماشي اللي يجر بوصاصو مرثيات اوتين وانا اذن عاشورا وكذا غالب بدي حسن الشيخ محمود وحي لو شكي ان دبي هي هل حبار ربعنا كوشكو مدحوينها روشكا dadkiis wuxuu ugu sheekeyaa reer Yurub iyo Scandinavianku dhan baa dishay gaas waa waayeen gaaja dishay qamadi waa waayeen daba gaalahay cunaan marumba xuduuda Finland iyo Sweden iyo Norway waxa laga celcelinayaa gabdho qurqurux badan iyo weel qurqurux badan oo Russiana oo shaqalaana oo faqriya oo gaajo ka cararaya oo dagaal ka cararaya oo colaad ka cararaya لكن ذاتك سوحي أغشيك يا بوتين إن إسكندنافيان كغاجان أو دنتين أو غمدي وايين غاس لأنو كود عدي أو نحن بشي أو غريع إشتا مرهم با قلتين والقع الله وعربا هبر قدري هل كلمة إيجا جوابا أبقى الوحيدين سودي بين سعيدين وادونتي إتوبو يوادي لفتين نقاه ويري وأبا هانتهي هبر تياح حناغذي هل هبان ربا ما ديغا اوشاقاتيغا هبر قدر ايا ابقال ايا حوال لي مرسادة ايا رحنوين ايا هبر قدرت ايا دو بيتاكتا اديغا ميا قرعان ايا بوساسا اوشاقاتيغا مرتيوة مسا ايا كان مرتيكوة بني ادن كان مركا عقلي غالا غررتو او والله بكا علينتا كعان كالولا دغمو او مدحوين بطونا كلا اوهلو او تدو باسي دي تنجير هاري با اوهلو سيدا هبر قدر كون عدو كلا كون عيسا ملك استال لغا فاقيا جيباب كودا لبارانيا كباها لغا غاديا حلالكا لغا سيبيا وحلون ديبي سعيداني وسعيداني مقدشوها كإن كان بديه دولة دا سوماليا ما يسطو إن كان كسعيداني سوغا لما يسطو وسعيداني هو سرفايف دولة دي سيادات كيسو كنتون سنين ولا كرتا أيضا معاونة دون أبهنين قل مدوغو دما كاديغت هل شبالو دما كاديغت كوفر قلبت بركيا دا كاديغت إثيوبيا بركيدا كاديغت إلا عيل بردين تكتاي بلد حاو كلا بر سومالي لانا كاديغت ودول بهندو سوجرتي إلا سناغا كاديغت ورنا لو هيستا وروا دولت وروا رول موديل وروا نمن البحا وروا نمن بين غيلينيا وروا نمن وحكا لغوبانيا وروا نمن دول دولت لماذا يغانا وروا نمن اندر بانتومن سيدا أول ريال هدا نبتهاي إن فينلاند روسكا أوبا هانتاي بوتينا وحولة تاي تلفزيون هذا روس بدنا لوغن عي لكن وحالي هدي إلى هيكون روي هاي وحي أوبا هانتاي براتيك وفرسو حدودنا اللي يعني روس أسوغ أردا يويل بقبر يويل با وروح بدنا عقارا إندو بلو قالي معاك اللي فاية وعبوري gaajo ku dilay madaxa uu ka garaacay xurriyada u diiday dagaal uu galiyay waa dhibaateeyay waxa waa la gadaway qamadin waa yaala benzin waa yaala laakiin nool kumaysan xurriyad waa mid xasan sheekh maxamuud uu habalgir ku sameeyay waa mid ilaa hadda habalgir ay garan laaday waxaan ku soo gabagabeynayaa walaalayaal xasan waa noo darnaaday ee aan u darnaano